مان هيڏي هڪڙي جاء تي ويس جلسي تي، دوست آيو ائين ڊبل ڊور گاڏيء ۾ پويون گارڊ گڏ هئس، روئي پيو. مان واعظ ختم ڪيم، چيائين الله جو نالو ٿي دعا گهر، 300 جريب ٻني مان کي آباد آ، چار شاديون ڪيون تم پر رب نه نياڻي ٿو ڏي نه پٽ ٿو ڏي، رب کان ڪو پڇڻ وارو آهي ئي نه، دعا ڪيو نياڻي ڏي به مرضي وارو، پٽ ڏي به مرضي وارو، پويون ڪو ملڪيت جو وارث ٿو بڻائي، مري ويم ته هيء ملڪيت ڪاڏي ويندي؟ مانجي اکين مان ڳوڙها ڳڙي پيا، مان چيو هاء رب جي مهرباني ڪرين ته غريبن جا گهر هنن شهزادڙن جي پيار سان ڀرڻ فرمائي، پر جي نه چاهيندو آن ته هنن زميندارن کي هڪڙي ٻچي جو پيار نه ڏيندو آن جو هڪڙي جي لاء به تنهنجي آڏو روئندا ٿا وتن. ڪنھن کي منڍو نه ايندئي. ڪنھن کي جو ملڪ جو صدر ڪيائين ھڪڙو ڇورو ڏنائينس پر اھو به چريو ۽ کريو. سمجھي ته ويا ھوندؤ. نالو نه کڻندومانس. ادي بلي راڻي. ھڪڙو ڏنائينس پر اھو به ڪرو مرو نه نر نه مادي. نه ھيڏي نه ھوڏي. چي ٿو منهنجي مرضي آ جنهن کي پٽ ڄامي مان مرضيء وارو، نياڻيون ڄامي مان مرضيء وارو، جوڙا جوڙا گڏي ڄامي تڏهن به مان مرضيء وارو، پر ويجعل من يشاء عقيما. پر جي منڍون ڄاسي نه سنڍ بڻايان جو ائين سڄي عمر منهنجي آڏو روئندا وتن، نه ڄان ته به مان کان ڪو پڇا ڪرڻ وارو پيدا ئي نه ٿيو آ. اٿس پڇڻ وارو نه. قرآن عظيم ۾ اعلان ڪيائين ته ثم انشاناه خلقا آخر. ان جو ٻچو آخري شڪل تي وڃي پهتو.